Hi everyone, today we are going to start a new series about Adobe Illustrator CC. Adobe Illustrator مو چطور اول که استه می‌خوای اول دانلود کنی شی ره. خو مو چیکار نی، منی Adobe، منی سرچ انجن Adobe که استه چیزا منی خو، اینی رنگا Adobe که استه تایپ منی، بس که استه سرچ نی خو. اینی از تمام اول که استه adobe.com، اینی آفیشل وبسایت ازی استه خو. از اینجی که استه اینال مو بری Adobe System کلیک نی، بنی وبسایت شی مایه خو. بس که استه سلیکت کن کنتری خو، از کدام کنتری استه خو. ما continue to Greece، چرا ما د گریس میشنم، از خاطر continue to Greece. خو وقتی اینجا آمدی، اینال اینیج د تاپ که استه منیو استه خو، بری منیو کلیک کن. اینال اینیج Adobe Photoshop استه، Illustrator، InDesign، Premiere، دیگه دیگه تمام استه خو. ما بری Adobe Illustrator کلیک نم. خو اینیج که استه اینال ترایل استه خو. ای ترایل می‌تنین بری 7 دیز ترایل که استه خو، ای ره استعمال می‌تنین 7 دیز. از 7 دیز زیاد استعمال نمی‌تنین، از 7 روز زیاد نه. بری ترایل کلیک کن خو. بس اینیج رجیستریشن مایه خو. رجیستریشن مایه، اول که استه بیگنر این یا اکسپیرینس استین. ما اکسپیرینس استم، ازی خاطر ما اسکیل لیول که استه اکسپیرینس استعمال نم. بس I am a web and mobile design developer. خو مقصد شمو هر چیز استه، تیچر استین تیچر سلیکت کن، استودنت استین استودنت، IT پروفیشنل استین IT پروفیشنل، هر چیز که دل شم خواسته خو، هر چیز که بدین امو ره سلیکت کن. اینال ما web and mobile designer developer خو. بس دیگه استه I am downloading Illustrator for my own non-personal use or my own personal use. ما اینجی که استه my own personal use استعمال نم. بس که استه یا اگر Adobe ID درین خو ساین این شین دایرکت خو. اگر Adobe ID ندره، بری ازی کلیک کن، sign up for Adobe ID. Sign up for Adobe ID. اول فرست نیم خو بدین، بس لاست نیم، بس اینیج ایمیل ادرس خو بدین، بس پاسورد خو بدین، بس کنتری سلیکت کن که د کدام کنتری استین خو. بس که استه ما دیت آف برت خو بدین اینجا خو. دیت آف برت که دادی، بس اینی ره چک کن، I have read and agreed to the terms of uses and privacy policy خو. بس ساین اپ. وقتی بری ساین اپ کلیک کدی خو، ای که استه شمو ره ساین اپ مونه. بس که استه Adobe Illustrator که استه اینی چیزا Creative Cloud setup که استه دانلود موشه خو. وقتی که دانلود شد، بری ازی دبل کلیک کن، ای ره انستال کن. وقتی انستال شد، بس اینی رنگ موشه خو، اینی رنگ مایه. بس باید ساین این شنین خو، د منی ازی خو. اگر ساین این نشنین، بس که استه نمی‌تنین که چیزا کنین خو. اینال که استه منی ازی که استه دانلود، وقت ساین این شدین، بس د بری هوم پیج واز موشه خو. از هوم پیج ایله بدین، د بری اپس باین. بری اپس که آمدین خو، اینجی که استه اینال می‌تنین از اینجی هر کدام Adobe پرودکت دانلود کنین خو. ما اینال InDesign کد Illustrator که استه چیزا کدوم، دانلود کدوم خو. Adobe InDesign ما که استه اکسپایر شده 7 دیز شی، مگر Illustrator تا بال 6 روز که استه منده منی شی خو. Illustrator، Adobe Illustrator وقتی که دانلود کدین خو، اینال که استه وقتی دانلود کدی، از اینجی که وقتی دانلود شد، بس ای خود شی واز موشه خو. بس د منی فایلز بورین خو، All Apps که کلیک کنین، اینال دیده اینجی Illustrator آمده خو. فهمیدی؟ بس ای ره که استه اینال ما د اینجی د تاسک بار که استه ایشتم خو. یعنی وقتی انستال شد، هر چی شد، بس اینی رنگ مایه پیش روی شما خو. یعنی استارتر پیج شی استه خو، استارتر پیج Illustrator استه خو. حال شمو که استه منی ازی نیو داکومنت چطور جور می‌تنی خو؟ یا از اینجی کلیک کن نیو، یا Control plus N زیر کن، نیو داکومنت جور نه خو. اگر پریویس اگو دنه پروجکت درین، او ره واز نکن خو، واز نکن کد ازی خو. اگر پریویس واز کدی، بس ترایل شم ختم موشه خود به خود خو، چرا که Adobe استه تر یک سیستم دره خو. اگر پریویس ترایل ورژن اگر واز شونه اگو چیز خو، بس ای ترایل که منی شی هر چقس روز منده باشه اکسپایر موشه خو، خود به خود. از ای خاطر نیو داکومنت جور کنین خو، اینی نیو داکومنت از اینجی یا از اینجی فایل، نیو خو. خو بس مو اینال کلیک منی بری نیو داکومنتس. خو اینال منی نیو داکومنتس که استه مو کلیک کدی. بس که استه صبر تو، موبایل، مو بری ویب جور کدنی خو. ما ویب کلیک نم خو، ویب کلیک نم. بس ازو بعد که استه اینال ای سایز شی مور گفته اینجا خو. کامن شی که استه 1366 استه خو، بر شی. بس هایت شی که استه 768 استه خو. اگه بری موبایل جور کنی، بری موبایل جور کن، یا بری چیزا اگو بزنس کارت یا دیگه اگو چیز جور کدنی خو، فلایر جور کدنی خو. دیگه بری ازونا بروشر اگه جور کدنی خو، بری ازو که استه ای که استه بسیار خوب استه. ما که استه ویب جور کدنی ما خو. حال منی ویب که استه ما چیکار نم، اینیر سلیکت منم خو، 1024 خو، 768 پیکسل خو. اینیر که استه سلیکت نم. بس از اینجی مو کستمایز هم می‌تنی خو. داکومنت نیم ما میدم داکومنت نیم ویب، ویب خو. بس که استه از اینجی پیکسل و مقصد چیزی شی که استه پوینتس میلی، اینچیز میلی یا میلی میتر یا سانتی میتر میلی. ما که استه پیکسل کار نم زیادتر خو، از ای خاطر ما پیکسل سلیکت منم خو. بس دیگه اینی جی که استه کلر شی که استه RGB ما سلیکت نم خو. CMYK که استه بری بزنس کارت، بری دیگه چیزا استه خو. بری ازونا که استه بس باید CMYK استعمال کنی خو. ما که استه اینجی RGB که استه استعمال نم خو، بس کریت منم خو. اینال مو اولنه داکومنت که استه جور کدی خو. اینال اینی داکومنت ایلوستریتر از مو استه خو. In the left side مینگرین تولبارز استه خو، the right side که استه پینلز استه خو. بس دیگه ای که استه اینالی ورک اسپیس اینیشلایز استه خو، اسنشیل استه، سوری، ورک اسپیس اسنشیل استه. شمو کستم ورک اسپیس هم جور می‌تنی خو. خو ای که استه اینالی توتوریل بری امزی بود، چطور مو دانلود می‌تنی خو ایلوستریتر، مقصد ترایل ورژن استعمال می‌تنی خو، 7 دیز ترایل خو. بس دیگه که استه نیو داکومنت چطور جور می‌تنی خو، ای بری امزو بود. انشاءالله د نکست توتوریل این دیزاین که استه، نه، نکست توتوریل ایلوستریتر که استه باز ملاقات نی. Until then, bye from now. خدا حافظ.